Le Mac du week-end. عسلامتكم جديدة معنا في لو ماك دي كان مرحبا بكم الناس الكل باش نتعرفوا على ماركة جديدة واليوم باش نحكيو الشوكولاتة وباش نحكيو على بيبيتا دورو. IFM, l'atelier. مهدي وغازة في قمة السعادة، صحة لكم. ميرسي. مرحبا بكم نورتوني. صحة الناس اللي نحكي لها على هذه قلت لها قبل في العيد صغير كان يجيب لنا منها الوالد اي كان الباكو كي يخبيوه نلقاه هنا نشطر الباكو ترسل تقول لي عركه من بعد شكون كلا وشكون ما كلاش. دونك باش نحكيو على الشوكولاتة جوستومون معك انت أميرة القروي. مرحبا بيك عايش. اش نحويلك؟ Très bien, oui. Alors باش نتعرفوا عليك أميرة. دونك قبل ما نحكيو على الشوكولاتة لي سافور اللي جبتهم لنا هكا باش نعملوا جماعة ديغوستاسيون. سي بدات استنى عاد باش قلنا باش نبداو كل نتعرفوا عليك وعلى الصحة بالشفاء. بداو على رواحكم الباركور نتاعك قبل ما تجي لحكاية الشوكولاتة. هاي بسم الله. عايشك هاني جيت هاني اي D'accord, donc on ريتك commence مش par le عايشك. parcours. سامحني. هي c'est quelque chose de très important نقولوا اللي الحاجة البية في الشوكولاتة اللي elle apporte le sourire. هي فوالا تبارك الله كيما هكا. وانا فهمت علاش احنا ناكلوا هي تضحك ولا Déjà le chocolat qui تحطه قدام عبد directement l'expression de visage تبدل. سي سا directement يدخل في ان état d'esprit واحد اخر. Donc كيما الجماعة تاع تحب تحوس بالكهرباء عندك قلق مع بوليسي يهز معك باكو شوكولاتة. Ça marche très bien. Donc voilà أنا أميرة قروي خديت باك مات باك 2000 تعديت قريت يا شوسي ومن بعد قريت ميتريز ماركتينغ ومنها هي اوتوماتيكمون دخلت عملت اون كارير اون بانك بديت اون اكسبيريونس بانكير و من وقتها في تونس. في تونس كل شيء في تونس. من وقتها بداو لي كيسيون كي سو بوز عندي انا نقول تسال روحك تقول اسكو هذه شنو حبيت تعمل انت في الحكايه هذه كلها وين تلقى روحك وين الباسيون تاعك وين لونفي نتاعك اسكو حاسه روحك اكومبلي في الخدمه تاعك ولا وقتها تبدا برشا كيسيون يجيوك في مخك وتقول حسيت روحي اللي مانيش في بلاصتي كواكو ما كنتش بانوي ما كنتش فرحانه جمله فما حاجه تخدم باش تخدم فوالا يعني تعمر تعمل حياتك كيما نورمالمون تكون مبرمجه كيما عند اي عبد في الاخر تقول انا شنو نحب نعمل شنو نحب نولي وبقدر حسيت روحي لما نعرف روحي نعرف حتى على روحي شنو نحب نعمل ما نعرفش من وقتها بديت نعمل دي ريشيرش حبيت نفهم وكل انت مغرومه من قبل بالشوكولاته بالباتيسري بالكوجين جمله ما عندي حتى علاقه ومن بعديك وليت بشويه وليت كونسلتانت بور لي اندستريال ايطاليان في تونس في تونس والمغرب والجزائر لي اكومبانيي من وقتها دخلت في الدومين نتاع الاندستري وليت الحاجه البيه في الخدمه ذيك جيتي باسيوني بها علاش خاطر كل يوم عندك ان نوفو بروجي سيكتور جديد فكره جديده وتحس روحك تعمل دي ريشيرش وتعجبك اكتشفت لاندستري اليمونتير عجبتني على الاخر من وقتها بدا في مخي علاش ما نعملش ان بروجي اندستريال اليمونتير سي تري باسيونون سي ان موند جديد عليا انا واللي بربشني منها هي بديت نلوج وكل مي généralement في l'industrie tu es soit في المونو produit soit في البرودوي qui est identique qui se répète à une économie d'échelle تخدم يعني production qui se répète ما تعرفش روحك لا ديما نقول لا c'est pas ça il y a un autre secteur في l'alimentaire اللي هو l'artisanal l'artisanal quand même تقعد في الميكرو entreprise ما تنجمش تكبر بها كيما تحب انت مي تنجم تعمل فاريتي كبيره في لي برودوي Donc, لوج من بعد je suis tombée sur le chocolat. J'ai découvert le chocolat. À vrai dire, mais là, ما كانتش chocolat, كانت sur un autre produit. عندي ياسر je suis très attachée le côté environnemental, le côté healthy. ديما نقولوا حابين جاتني فكرة اللي نعملوا لي بونبون healthy à base de fruits et légumes. Sans additifs et tout. Super. Dites là où je fais même les chips à base de fruits, à base de légumineuses, à base de pois chiches et tout. حبيت ندخل في الحكايه هذيك بديت نلوج وكل ومن بعد قلت لا باش ندخل انا في دومين قوي ياسر وقتاش هذاك فين عام هذايا عنده توا عامين احنا يفو دير كو بيبيتا تولدت عام 2019 البروجي تولد في جويليا وبدينا البرودكسيون في اكتوبر
le premier produit l'ikhraj c'était en décembre 2019 يعني عنا عام ومن وقتها بدا الباركور باهي كي وصلنا في الاخر قلت tiens j'ai découvert le chocolat le chocolat انا نحبه ياسر بعد قلت علاش لا برشا il y a beaucoup d'atouts في الشوكولا اللي تخليك تنجم تريسكي وتدخل به لتونس faut dire la vérité انا دخلت بكابيتال quand même كبير j'ai des investisseurs je suis considérée comme une start-up j'ai des investisseurs من برا عملنا البروجي علاش خاطر باش تدخل في بروجي en tant qu'artisanal باش تلقى روحك c'est comme un projet, un micro-projet, tes commandes journalières, tu vends, donc tu n'as pas des objectifs plus loin et plus développés à une autre échelle. Étant donné que je cherchais l'industrie, je ne pouvais pas faire quelque chose en contradiction avec le fait. Exactement. J'ai trouvé le système et le projet MTI semi-automatique. Il y a une production. On a au minimum, la machine a 40 kg par heure. Donc, j'ai une machine. On a investi sur du matériel Colombie Italia. Bien sûr, le chocolat, ce n'est pas une matière première tunisienne. On n'a ni le cacao ni le chocolat en lui-même. Ou un chocolat fin, il y a une marque étrangère. J'avais deux choix. Le choix de soit notre sécurité, où j'ai une franchise, le capital me permettait. Quand on a le capital, une franchise. Sécurité. J'avais un deuxième choix qui correspondait à ma personnalité. Et il y a notre risque. Chaque projet, c'est le reflet de la personnalité de son fondateur. Et non, en tant que personnalité, je n'accepte pas les choses faciles, et surtout, les règles imposées. Je m'en attaque. وقت اللي تدخل انت بفرانشيز تلقى روحك obligé باش تاخذ les conditions نتاع الفورنيسور نتاعك conditions de vente, conditions de marketing, conditions de commercialisation, tout dans tous les détails. ماكش حرة في الاخر انت tu exécutes les ordres de quelqu'un d'autre. alors que انت بعت à la base حبيت تعمل حاجة تشبه يعني باش تلقى تدخل dans des conflits. هذا علاش نعملوا هكا خديت الريسك. On a décidé de créer un produit purement tunisien. معناتها produit تولد في تونس ماركة تولد في تونس جديدة اسم جديد تونسي. Donc Pépita d'Oro, c'est un produit tunisien. Exactement. C'est une marque née en Tunisie en 2019. 100% tunisienne. علاش خاطر تولدت في تونس ما تلقاش حتى بلاصة chocolat Pépita quelque part. Et on a commencé par la variété اللي هي chocolat fin de prestige. Il faut dire في تونس on n'est pas habitué, même les produits qui sont de la même gamme, on n'est pas habitué. تونس مش مستانس بالشوكولا qui se marie à des saveurs inhabituelles. مثلا Par exemple, في تونس قبل on ne trouvait pas حاجة اسمها شوكولاتة, un chocolat au citron. Un chocolat avec la pure purée نتاع un fruit. سي نورمال راهو كي خاطر علاش المارشي نتاع الشوكولاته في تونس محصور بين زوز ولا ثلاثه ماركات هكا. سي فري. فوالا دونك كي الشوكولا ستاندار نفسهم اللي يذوقوا فيهم بفري فيهم ما نعرفش. هي راهي سي اون تكتيك جو لي كومبرون فيها هي علاش على خاطر لو برودوي ما يحبوش ياخذوا ريسك. في البرودكسيون انا وقت اللي طيح لي الماكينه 20% بيرت باش نعمل لها البيرت هذيك. انت كي تخلط الشوكولا بالفرامبواز من بعد باش تعمل لها انا ما عنديش باتيسري بعد باش نخلطها ونحطها في جاتو. Exactement, c'est risqué. Donc mais bien sûr avec l'étude que j'ai faite et tout on a trouvé les moyens avec des technologies qui te permettent de minimiser tes risques. احنا كما قلت لك le produit يهبط il naît directement fourré بالماتير نتاعو. D'accord. Mais chaque seconde عندك يخرج une quantité. يعني il n'y a pas de déchets, il n'y a pas, surtout très hygiénique. faut dire très hygiénique, il n'y a pas d'intervenant humain. اللي يحط يديه في الشوكولاته يبلبس في الشوكولاته يعني pas du tout. كيما نشوفوهم في الافلام تلقى واحد كبير يخلط الدور. اي فوالا في تونس فريمون يعني مش في تونس هي اصلا en réalité c'est ça. احنا ce sont des machines qui travaillent semi-automatiques. Ce sont des ingénieurs tunisiens يخدموا فيها زاده. فما حاجه اخرى اللي malheureusement les habitudes نتاعنا de consommation, on achète n'importe quel produit de n'importe où sans connaître ni son histoire ni au moins comment il est produit.
انت كي تشري باكو شوكولاته اسكو باش تاكلوا كله في الوقت فما شكون فما شكون ينجم ياكل الجو بالكعبه سا ديبون اي فوالا توا افيك لي زابيتود نتاعنا تبدلوا بالستريس وبالواد دونك فما شكون ينجم ياكل طبليه وحتى زوز في الفرد ليله. نحكي على الشوكولا انت تحب ان طونك ديغوستاسيون واحد يعمل عليها كيف وياخذ وقته فوالا كعبه مع قهوه وكل. خلينا نبداو نحكيو على البرودوي خاطر الوقت بدا يزرب فينا مدام قروي. دونك اول برودوي تتفكروا انا هو اللي بديت بيه؟ بدينا ديريكتومون 5 برودوي en simultané. لي 5 انا هما وصفهم لي خناتي جميعا اللي بداو يذوقوا يعطيونا راهم. On les appelle la gamme Prestige. Je trouve le coffret اسمه coffret Prestige. Déjà voilà le coffret محلي يعني ça c'est un coffret اللي هو plutôt spécial fiançailles et spécial naissance. D'accord. C'est pour ça qu'il est blanc. La charte interne c'est du noir et doré. Noir et doré. Oui. D'accord. On a fait la gamme blanche على خاطر les gens qui يدخل باش يمشي يخطب ماذا بيه حاجه في الابيض ما يسلك حل. توم ديجا الكناويت ولا الكنستر هذيك تلقى ابيض معناها ديجا. C'est vrai. Le tissu, le satiné blanc et tout. دونك هذا الكوفري دونك اون بلان كيما قلت دونك فما اخر دي كوفري اخرين هذا يقول في فيانساي نيسانس لو نوار اي دوري لو نوار كيفاش تمشي عند شكون اي عندنا دي كوفري اللي هما 5 لين اللي بداو من الاولانيين. Ce sont des 5 variétés فيهم لو تريانجل. دونك لي 5 كما نحيت منهم خاطر عطيت الغزوه والمهدي اللي باش يذوقوا دونك فما دونك شو عندنا لي 5 variétés. Alors on a le triangle, c'est un caramel au beurre. هذا caramel au beurre salé. Initialement c'était au beurre salé, même بعد on a vu que les habitudes tunisiennes ils sont encore réticents au goût salé à l'intérieur de quelque chose sucré. Donc on a dû changer le caramel, on l'a adapté un petit peu au goût tunisien après un blind test. Dès c'est du chocolat au lait. Bardé à 7, c'est la framboise. C'est un chocolat noir à 65%. Avec une purée de framboise. 100% framboise fraîche réelle. D'accord. هذا هي الكحله هذا هي الكاري. هكا شوفوا باش بعد تذوق. دونك هذا هي كراميل كراميل شوكولا ولي كراميل. شنو درت فيهم هذا فramboise هذايا. شنو درت فيهم كل واحده. هذيك سي دي موكا. موكا جميع الدوره كريم دو موكا. Voilà. Après, il y a le citron blanc. Le micro. Le citron blanc. Voilà. Exactement. Chocolat blanc avec crème citron. Et comme la jandouille, il y a la dorée là. La langue dorée, oui. Exactement. Ou femme hévi? Les comme j'ai un bad, comme ce sont des variétés pour cérémonie qui t'amènent un plateau. احنا نحكيو على اللي بدينا بيه. خلينا نبداو باللي بدينا مالا يا جماعه تبداو ذوقوا دونك واحد يذوق لي تريانجل سي في alors triangle c'est fait triangle beurre salé. Bon il n'est plus salé. مازال تما جرب باش بديت فramboise. بنينا على الاخر توا هاني شفت السيترون سي اتيبيك معناها. Exactement. مانيش مساسين بقول كيما قلت انت en fait le chocolat blanc c'est pas un chocolat. Les gens qui mangent le chocolat, qui sont connaisseurs en chocolat, qui aiment manger le chocolat, normalement ils clouchent le chocolat blanc. Parce que le chocolat blanc c'est du beurre de cacao. Il n'y a pas du cacao, il y a le beurre de cacao mélangé avec du lait, مخلط بالحليب, poudre de lait ou مخلط بالسكر. C'est un produit حلو بالكدا. Et donc, qu'est-ce qu'on a fait? On a introduit un côté acide, l'acidité, et il y a le goût sucré. Et ça crée un équilibre. Et une recette italienne, معروفة اللي هي الكريمة كيما الكريمة العربي نتاعنا. هي كريمة du sud de l'Italie. L'ingrédient de base نتاعها هي الكريمة العادي نتاعنا يزيدوها le citron. وهذيك c'est vraiment inspiré de cette recette italienne. En fait, حسيتو ياسر parfumé, on dirait فيه عطر شيء. ما نعرفش اسكو non pas du tout, ça c'est le chocolat. Le chocolat, c'est une marque italienne d'importation, très grande marque, reconnue mondialement. ناخذ الشوكولا نتاعها en pépites. ومن بعد كنا نحولوهم en des recettes établies. Les recettes باش ندخلوا في تونس نحبوا ناكلوا احنا مانيش مستانسين بالشوكولا ما عندنا كفاءات باهيه ما يعرفوش الشوكولاته مش مستانسين بها بالطبيعه. دونك انا في البروجي نتاعي دخلت عمل دي كولابوراسيون مع دي شيف ايطاليان عامله معاهم متفاهمين
نعملوا نهز لهم انا دي انغريديون توانسه خاطر لي فروي سيك الكل ناخذوهم من تونس لي زوتر انغريديون لو سول انغريديون كون رامين من البرا هو الشوكولاته بيبيت دو شوكولا اكزاكتومون l'ingrédient من داخل bien sûr ناخذوا des fruits locaux ناخذوا des produits tunisiens نهزوا لهم غاديكا خاطر il faut savoir ريت النوازيت احنا كي نخدموا بها النوازيت اللي نستعملوها هنا في تونس ماهيش هي بيدها النوازيت اللي موجوده في ايطاليا التو دو ماتير غراس اللي فيها اللي تخرج الويل اسونسيال يخرجوها من النوازيت تخرج لك من نوازيت بيمونتيزي ماهيش هي بيدها اللي باش تخرج لك من نوازيت جايه من تركيا جايه من سوريا جايه من برشا بلدان نوعيه التربه تفرق بين انا من اصلي يلزمني نهز دي زانغريديون تاعي انا علاش على خاطر ليتود تتعمل على البرودوي فما ايتود تكنيك كبيره ياسر الشوكولا سي ان برودوي تري تكنيك مش اللي يجي نجم يعملوا وليتود تكنيك عليه خاطر انا البرودوي يلزم يقعد انتر 3 à 6 mois يعني انت كي باش تاكل الشوكولا فما ايتود تتعمل نتاع الدوزاج نتاع الماء خاطر الشوكولاته ما تحملش الماء البير انمي نتاع الشوكولاته هو الماء كي تنحي لها لازم لي انجينيور يعملوا هما ليتود نتاعها ويعطيني الدوزاج نتاع الروسيت اكزاكت فما عباد يعملوا شوكولاته هكاكا كيما في الدار تيجي تعمل جاتو ما يعرفوش اللي فما حاجات في وسطها كي تحطهم في وسطها اللي راهو باش يصنعوا نوع من الموازيسور ينجم تكون مضره pour la conservation انت تاكل وما في بالكش لكن ما تعرفش عليها هذيك اسكو في عندي انا تنجم تقعد 6 اشهر عندك تنجم تقعد جمعه بركه على خاطر الدوزاج ليفابوراسيون دلو حتى في الترانسفورماسيون عندها قيمه كبيره هما يعرفوهاش داكور هذاك عليه فو فير تري اتونسيون كي تاكل الشوكولاته لازم تعرفها وقت الصنات وحدها الوقت تشوفها داكور ميرسي بوكو مازلنا نحكيو معاك دونك اميره نحكيو على بيبيتا دورو فاصل ونرجعوا لكم كاند سيزون 7 مع خولة الخلصي على اي اف ام احلى راديو مرحبا بكم من جديد معنا نحكيو الشوكولاته جماعه هوني شيخين في الاستوديو نحكيو على بيبيتا دورو اون مارك تونيزيان نتاع الشوكولاته محليها تري بيان بريزونتي فيها في الكوفري نتاعها فما بوكو دو فاريتي دو سافور اميره دونك قابله الانفيتي نتاعنا ذيقه غزوه خلينا نحكيو توا على الشوكولاته ذيقه ولا بيان بروفيتي خاطر مدام سعيد كان جات لهنا راهي خذت كعبه بركه وسيدي اي الكراميل ذقت والقارص السيترون انت ما هديش ذقت الفرامبواز فروي سيك دونك فروي سيك هذايا التوانسه يحبوها مي بار كونتر البول البيضه ديك شنو هذه السيترون هذه السيترون هاي جاتني ماما حسيت مطعم السيترون مش خايب والله بليه برشا معناها حاجه جديده مش حاجه جديده دونك السيترون فما اللي بالفروي سيك قلت هذايا حاجه يحبوها التوانسه الوغ من بعد زدنا عملنا اللي بالمونغ المونغ انا هاي جو لا فوا هكا تحت يدك بحذا سيترون قد هذه البرونز هذيك البرونز عليه ذوقي لي المانجا المانجا سي لا فري مونغ اي سي لا فري مونغ بيوري كيما تاع الفرامبواز ما فيها المونغ اي والله حاجه جديده بالرسمي معناها فيها لو جو نتاع الفروي صح il faut dire 6 اشهر اللي قعدت انا خاطر كيما قلت لكم عملت الشوكولا يعني عملت بروجي دو شوكولا اما ما نعرفش اي شوكولاته وقت بديت نعمل في لي فورماسيون داكور سافرت ونشوف وعملنا لي فورماسيون وتعلمت شنو هما الحاجات اللي نجموا نخلطوهم الحاجات اللي نجموش نخلطوهم جوستومون توا هكا مثلا مع المانغ والشوكولاته الشوكولاته يقعد مطعمها كوميم تحس الشوكولاته حسيتها اي فيها خاطر فما دوزاج لازم فما دوزاج باش الغله ما تغمش على الشوكولاته هكا ولي كان الغله غمت على الشوكولاته معناتها راهي الكاليتي تاع الشوكولاته ماهيش باهيه داكور دو شوز كلير اي احنا وصلنا توا عملنا حتى شوكولاته بزيت زيتونه انا هي فيها ما جبتهاش ما نجيبهاش احنا نخدموا فيها مع شكون يعني عنده زيت زيتونه داكور عملناها ان برودوي كونجوان بيناتنا نعطيهم له اللي هو نحطوهم له في كوفري اللي هو داكور شوكولا فورمه نتاعها كي تراها يعني لونها لون الزيتونه مزينه كي زيتونه على الانتيريور فيها غاناش بزيت زيتونه هذا اللي نعرف برشا ناس يتفاجئوا يقولوا يعني كل هكا كي الزيتون لا داكور هذوكم دي فروي سيك انروبي هذه شوكولا في وسطو غاناش بزيت زيتونه داكور تنجم تزيد زاد حتى شوكولاته بالذراع من الداخل تجيب الزرير تجيب الذراع تجيب كل شيء نجموا نعمل فيها كل شيء الزرير والذراع عملناها حتى بالزرير داكور اما شنيا كيما قلت لكم احنا ناكلوا في الشوكولاته باش ناكلوا الشوكولاته باش نطعموا الشوكولاته كي تحط انت ان غو دومينون باش نحي لك مطعم الشوكولاته باش يولي الشوكولا سي ان اكسسوار فوالا اي وحنا سي باسكو شيرش شويه برك من الداخل يعني كيما الواحده بتاع البوفريو كيما كعبه البوفريو قد كيك الكونتيتي
بون هي الدوزاج هي حكي الكل حكي الدوزاج لازم ينجح ولا ما ينجحش في ايتود هذه معناها تصغر في الكونتيتي الجاناش اللي في وسطها وتحط شوكولا باش تولي الكوك خشينه ياسر فهمت فما حاجات فما ان بوت انت كي باش تحط الزريري معناتها سواء تحب على الزرير سواء تحب على الشوكولاته الزوز يمكن يولي صعيب مع بعض دونك الكومبينيزون دي غو سي كو وحده يلزم احنا مانج دو شوكولا الجاناش لازمها ال دون اون فالور اجوتي او شوكولا مي ما يلزمهاش نوتراليزي الشوكولاته بيان سور خاطر لو بوت مانج دو شوكولا كيف نتاع الويل دوليف برشا عباد يتفاجعوا يقول لك قويه تنجم تجي قويه لا ما تجيش قويه جمله هي ان فيت يرجع لك ان اريغو نتاع الدوليف فرويتي ياسر حلوه ان شاء الله المره الجايه تنقدم ان شاء الله عايشك فما حاجات عملتهم وما جاوش فما دي جو هكا دي غله مثلا حطيتها وفينالمون ليكليبر ما جاش باغ اكزومبل فما كي نعملوا بالبيستاش البيستاش الشوكولا ما نجمناش نوصلوها ديغي في اكثر من شهر Donc on l'a éliminé complètement. Le purée de pistache, on a que ganache. خاطر كي باش نحط لك انا ان كوفري ميكست. ونقول لك راهو il dure 3 mois. فما واحد يكونوا كلهم 3 mois. مينيموم 3 mois. احنا كي عملنا لي تيست نتاعنا الشوكولا يوصل حتى الشوكولا اللي نعملوا فيهم يوصلوا حتى 9 mois. على خاطر لي ganaches on n'utilise pas de produits de crème. crème fraîche, crème animale ما نحطوش فيها. ما نحطوش فيها on met pas d'additifs synthétiques rien حتى les colorants تاعنا ils sont naturels très bien وانا عندنا tout في الجام تاعنا اللي toute la gamme Pépita elle est sans gluten d'accord super sans gluten garanti c'est-à-dire c'est pas celui qui est allergique c'est pas pour question de tolérance c'est question vraiment sans gluten هذا اللي عباد باش يفرحوا الكل voilà الكل فوري alors مش الكل فوري par exemple اللي ذاقهم هادي فيهم fruits secs c'est des blocs de chocolat avec des fruits secs à l'intérieur والجندويه ماهيش فوري الجندويه هي شنية c'est un chocolat c'est un nom italien doré la langue هذه هذيك n'est pas fourrée هذيك c'est des noisettes torréfiées معجونه ومخلطه مع الشوكولا c'est l'effet de chocolat. Très bien. باهي شكون ذاقها هذايا الدوغي؟ هيا ذوقوه ملا هيا غزوه ريت غزوه كيفاش معاونتني لا والله عاوني هاني خديت انا حاجات اللي ما خديتهمش هي عرفتي امبوزونمون لطف عليك لطف عليك لا عندنا لي فروي سيك اون روبي يفو دير اللي واحد ما ياكلهمش هكا يعني يحط صحن قدامه ويبدا ياسر زيد كمان اي مي بون وهذا شنو ان فيت هذاك سي لو شوكولا بلون افيك دي فروي سيك فما واحده فيها زبيبه هي اي فما زبيبه عندنا الجام تاع لي فروي سيك اون روبي دو شوكولا fruits secs enrobés de chocolat des perles on les appelle هذوما exactement هذوكم ce sont des fruits secs noisettes noix pistache cajou raisin دونك يتراها فما كعبه كبيره برشا نعملوا الزبيب البلدي التونسي داكور زبيبه كبيره يعني توصل حتى 2 سنتي كبرها هذه الكبيره ما عرفتش انا في بالي الشوكولاته هذيك كاجو هذيك كاجو اكزاكتومون اي داكور تحكي هاي الزبيبه فوالا هذه فوالا تراها كبيره بالكدا ظاهره زبيبه هذيك الزبيبه بلدي نتاعنا ناخذوا دي برودوي لوكو ونعملوا لهم يعني لوجوا شكون اللي عندهم ان برودوي لوكال دو تيروار on le valorise avec du chocolat les fruits secs on fait un jeu de chocolat يعني فما couche chocolat ou les couche chocolat blanc par exemple les noisettes تلقاهم double couche de chocolat les blanches هذوما les perles عملنا حتى gamme salée c'est-à-dire des fruits secs تلقى des pistaches ولا des amandes salées ونغلفوهم بالشوكولا الحلو داكور ça me rappelle الكعب الصغار اللي تبيعوا في تركيا ياكلوا بهم القهوه عرفتهم الصغار الكل عملنا قهوه احنا اللي فوالا بالشوكولاته بالقهوه غين دو كافي ونغلفوهم اللي مغرومين بالقهوه يحبوها بيان سور فان على الاخر يقول لك في بقعه نعمل انا كيس قهوه فريمون ناخذ كعبه ونقرمشها عاملينها بالشوكولا ولي توا عندنا دوتر فاريتي قاعدين نعملوا فيهم عندنا دوتر فورم زاده عندنا جام انفون اللي هما دي ليغو des Lego à l'intérieur ils sont avec de la crème chewing gum, crème bubble gum. Lego, une pièce de Lego rose, bleu, blanche. Bon mais يركبوش خاطر le revers نتاعها ليس. Mais c'est très beau. ابو يلعب بهم قبل ما ياكلهم. اي سي عندنا الجام moelleux aussi. Donc on a fait différentes gammes. اللي يخلينا on peut toucher plusieurs secteurs en même temps.
On a fait aussi les tablettes. On a les tablettes. Bientôt, on va les distribuer un petit peu partout. D'accord. Les tablettes garanties sans gluten. واش باش تكون فينا انا هي فيهم لا احنا مش كان دي كوفري يعني دي tablettes. لي تابليت باش تعملوا الكل يعني لي تابليت les tablettes de chocolat en nid d'abeille منظرها déjà موجودة عندنا يعني السافور حبيت انا هي باش تكون كلهم alors لا c'est pas comme ça ما همش الكل فوري c'est une gamme باش تعدى industrielle معناتها لازمها تكون résistante donc on évite trop les ganaches في وسطها داكورد ستاندار تبدا كيفاش ستاندار معناها مش haut de gamme vraiment haut de gamme c'est haut de gamme نحطوا فيهم حتى des mandarines déshydratées les fruits secs qu'on utilise les fruits déshydratés plutôt pas les fruits secs ما ناخذوش الجام اللي نلقاوها dans les supermarchés اللي هما qui contiennent beaucoup de sucre حتى le sucre il conserve احنا c'est zéro sucre ناخذوا des fruits déshydratés complètement ما عندهم aucun ajout ونحطهم في les tablettes ce sont des fraises des mandarines c'est un autre mois c'est quelque chose j'imagine pour les diabétiques ça marche aussi alors là توا ما عندناش الجام pour les diabétiques مازلنا ما عملناش l'importation نتاعها وما لانسيناهاش حتى كي باش نلانسيوها mais au programme في البرنامج نتاعكم علاش احنا توا il faut rappeler on n'a pas un point de vente direct pour les clients احنا معمل معمل qui fait des grandes productions donc حتى الكليونتيل نتاعنا ياخذوا à partir من 100 coffrets نخدموا مع الشركات الاكثريه معاهم هما من بعد صار ليفي كونترير اللي وقت اللي عباد ils ont reçu les coffrets تعبوا لي كليون تاعنا الو منينك الشوكولاته نحب ناخذها مي بار كونت برب باش نسلك لي كوفري فما كان الكبر هذاك ولا فما عندكم برشا عندنا من 2 بياس فوالا حتى 100 بياس وعندنا يعني vraiment on travaille beaucoup sur les coffrets où ils sont personnalisés très bien donc les clients ولاو يحبوا هكا هذا اللي صار ولاو يطلبوا هما يحبوا قول لي وين غادي نمشي نشريها دونك ولاو يلفو كونتاكت ديريكتومون لافونتاج نتاع الكوفيد وقت اللي جا عملنا لنا لا روبتور سيتي ان افونتاج بور نو اللي نجمنا نتلهاو بالكليون كنا on était très absorbés بالكوتي برودكسيون و grande production كي جا الكوفيد نجمنا on a adapté on a ouvert les ventes en ligne. Très bien. Donc, vente en ligne, ils vont contacter sur les pages officielles comme Instagram, bientôt, il y aura un site marchand ouvert. On livre dans les 24 heures, même voire le jour même. L'atout de Pépita, c'est qu'il génie un grand client avec une demande de 500 coffrets au bout de 3 jours, il les a. Très bien. Et le prix, il est compétitif Très compétitif. D'accord. Donc, Pépita d'Oro, l'italien, les pages Instagram, page Facebook à la Zemetcom, merci beaucoup. Nawartna, c'est un très joli produit. Inaour Tunis, bravo, les Nes et les Samouna, ou donc, qui m'a dit, Najmou, vous passez votre commande directement 24 heures de Kounandkom. عجبتهم شيخة غزوة فرحانة مهدي كيف ميرسي à toute l'équipe يعطيكم الصحة أنا نعطي الكلمة للأخبار ونتقابلوا الويكاند الجاي باي باي